السلام عليڪم ناظرين اچو ته توهان کي ملايان اڄ جي مشني سان جيڪو هن وقت جديد طريقي سان مشنائپ ڪري رهيو آهي ۽ ڪيئن پادر کائي رهيو آهي ڪيئن جيڪو آهي مال گڏ ڪري رهيو آهي ۽ موچڙا ڪيئن کاڌا اٿائين مال ڪيئن ٺاهيو اٿائين السلام عليڪم. وعليڪم السلام اسان جي اها تعريف ڪيو يا بيعزتي ڪيو. سائين توهان قابل تعريف آهيو توهان جي وڏي عزت آهي هن معاشري ۾ مشنين جي ۽ توهان جي جتي ڪٿي عزت آ هي توهان جي سڃاڻپ آ توهان جي ڳچيء ۾ اهو ڪنٺو توهان لڙڪائي رکيو مشني پاڻ ئي سڃاڻي ويندا آهن ته هي مشني آهي اهو اڇا ها توهان جو نالو ڇا آهي سائين؟ نالو منهنجو بلو دادا. بلو دادا ها ها بلو دادا سائين. دادا توهان ڪيئن ٿيو ڀلا اهو توهان؟ دادا منهنجي پيء جو نالو آ ۽ بلو منهنجو نالو آ. اڇا ان نالو ڇا هو پورو داد محمد. ها دادا دادا ڪندا هئاسين پوء مان کي به اها خبر نه آهي ته نالو ان ڇا هيو. اڇا. ها ها دادا دادا منهنجو استاد به اهو هيو ها. توهان معنيٰ خانداني بشني آهيو. خانداني ائين چئجي نه خانداني بدر ها معنيٰ توهان جو بدمعاش استاد به توهان جو ها پيء ٿيو اهو به ها بشني جي توهان به بشني جي جي. توهان جو ڏاڏو به بشني هوندو. نه انهي کي مان نه ڏٺو باقي با پيء کي ڏٺو انهي مان کي تربيت ڏئي ۽ جيڪو آ تي مان کي تيار ڪيو اڇا ها ها. هيء توهان جي اک ڀلا بند لڳي پئي آ. اک منهنجي بند هن اک ۾ هڪڙي دفعي بس اتفاق سان پڪڙجي پيم پوء اٺ ڏهه 15 ڄڻا منهنجي مٿو چڙهي ويا پوء ڪنهن جو چنبن جو سٽڪو بوٽن جو سٽڪو لڳو پيو پوء اهو اک ۾ لڳي ويو بوٽ. اڇا بوٽ کڙي وارو لڳي ويو ها ٺيڪ ها. آ اڇا توهان کان هڪ ٻيو سوال ڪندس ته ته توهان ڪٿي ڪٿي بشنائپ ڪئي پاڪستان ۾ يا پاڪستان کان ٻاهر به توهان بشنائپ ڪئي؟ ها بلڪل پاڪستان ۾ ته پوري پاڪستان ۾ ڪئي آ اسان دبئي به ويا آهيون ها سعودي به ويا آهيون ۽ ائين مان قطر به ويا آهيون مطلب ته گهڻا ملڪ گهمي آيا آهيون پر اسان ٺيڪيدار وٺي ويندو آ اسان کي بشني ڪرائيندو آ اڌ اڌ تي معنيٰ اڌ ان کي ڏيندا آهيون اڌ پاڻ کڻندا آهيون. اڇا اڌ تي توهان بشن ٻاهرين ملڪ تان ڪري آيا آهيو. ها ها. اڇا موچڙا توهان کي لڳندا آهن يا توهان کان جيڪو اڌ پئسا وٺندو آهي ان کي به لڳندا آهن؟ نه نه هو اسان کان رڳو پئسا وٺندو آهي پوء جيڪي موچڙا لڳا اهي اسان جي حصي ۾ آهن باقي پئسن ۾ اڌ اهو ان جا آهن. ها ها. هي ڪنن ۾ ڀلا تيلي هنئي آهي توهان پري پري مان ڏسان ٿو پيو هي ڇا جي ڪان ڀلا هنئي آهي؟ ڪنن ۾ تيلي اصل ۾ مون کي هيڊ فون به لڳل آ مان ٻڌندو گهٽ آهيان ڪن ۾ جيڪو آ صاف ڪندو ايندو آهيان اتي به ڌڪ لڳي ويا ڪنهن جا عربن جا ائين چنبا ۽ معنيٰ وڏا وڏا هٿ وڏا وڏا بوٽ پوء انهي ڪري هاڻي ڪن مون هن مون گهٽ ٻڌندو آهيان ٻڌندو نه آهيان ايترو دوائون ڏاڍيون ڪرايون پر دوا لڳي ڪونه ٿي الائي اڇا ها هي سڀ ڪجهه جيڪو توهان کي پاتل آهي سڀ مشنائي ڪم مان توهان مال ٺاهيو آهي. هي رومال، ٽوپي. ها ها اهو ته هاڻي لازم بشني ڪري ٻيو هاڻي ڪهڙو ڪمائيندا ته ناهيون اهي لازم اتو ئي وتا آهن نه مان ڀاء. ٻڌو آهي ته توهان ٻاهرين ملڪ ويندا آهيو ته اتي توهان سان ٻيا به بشني ملندا آهن توهان کي گفٽون ڏيندا آهن ته ڀائي هتي تون آيو آهين هاڻي تان وڃي جان ڇڏ هي توکي ڪجهه ڏيان ٿو تان نڪر. ها ائين چوندا آهن پر هاڻي ته اسان کي جيڪو وٺي ويندو آهي لازم پنهنجو خرچ ڪري ته پوء لازم انهن کي ته پئسا پورا ڪري ڏيڻا آهن نه. پوء اسان کي گفٽون ٽفٽون جيڪي ملنديون هن پنهنجي پشنن کان اهو گهمائيندا آهن، پيرا ڦيرائيندا آهن، کارائيندا پياريندا به آهن. موچڙا موچڙا به هڻندا آهن توهان کي؟ نه اهو ڇو هڻندا موچڙا اسان کي. ٻيا ڇا اهي جيڪي پڪڙيندا آهن توهان کي معنيٰ اهي هڻندا آهن؟ ها موچڙا ته اهي لڳندا آهن اهو ته هاڻي پشن جو ڪم آهي نه بابا. هي توهان توهان جي سائيڊ ۾ جيڪو ويٺو آهي ڀلا هي توهان جو شاگرد آهي يا نوجوان هي جيڪو ويٺو آهي توهان جي گهر ۾ ويٺو آهي هي به توهان جو شاگرد ڪيو آهي يا وڏا ٻار اٿس ڀلا ڏسڻ ۾ اچي ٿو پيو. ها اهي منهنجا اصل ۾ اسان جا شاگرد به آهن نه شاگرد هاڻي مان هڪڙو هي نئون منهنجو شاگرد آهي جيڪو تيار ڪيو آهي هي اسان جو ڏاڍو هي مطلب بهترين طريقي سان بشري ڪندو آهي ۽ معنيٰ هي کيسي ۾ هجن نيفي ۾ هجن يا سلوار جي کيسي ۾ هجن اهو توهان جا ائين نڪري ويندا جيئن مطلب خبر ئي نه پوندي ته هيا ڪو پئسا يا نه هيا. توهان کي ماڻهو بددعائون ڏيندا آهن، ڪي پئسا ضرورت جا آهن، ڪي ڇا آهن، کڻي ٿا وڃن، توهان ان جا يڪدم پئسا ڪڍي ٿا وٺو، توهان کي الله جو خوف نه ٿيندو آهي؟ الله جو خوف، الله جو خوف ڪاٿي رهيو بابا، نه ڪنهن ڊاڪٽر وٽ رهيو آهي، نه ڪنهن پوليس ۾، نه وري ڪنهن ٻي کاتي ۾.